قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه، إني ظننت أني ملاق حسابيه، فهو في عيشة راضية، في جنة عالية، قطوفها دانية. كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله ليطلع في ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه إلا لمشرك أو مشاحن. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمعہ فرمائیں۔ دعا بکنیں کہ رب کائنات ہر وقت مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائنی۔ گوشت آمین۔ دوشی نے کمو گوش درد تکلیف است، لہذا اشی وجہ چی مروچی نارمل اندازہ انشاءاللہ من گپ جی۔ یقیناً کہ مستریں چیز گوشدارگیں، گپ ہرچ وڑا بی بس آئی سمجھگے کوشش کنگی۔ دعا بکنید کہ اللہ پاک شفاء کامل عاجلہ نصیب بکن۔ عزیزان گرامی، مروچی منی موضوع شب برات، 15 شعبان کو شب برات گوشگ بی۔ اے متعلقہ اکثر مردمانا تشویش، اکثر مردم اے بارہا پریشانی شکار کہ اے شپ چی حقیقت ایں اور اے شپ بارہا چی فضائل و فضیلت۔ تو بایدیں مارا مسلمانانا معلومات بہ بی وتی دین بارہا، ہر چیز کہ مئے شریعت توکا است۔ تو بہرحال اے شپ بارہا 10 حدیث توکا اے شپ بارہا ثبوت است۔ بلے گپ اش انت کہ آ دہیں حدیث، حدیثانی توکا یاد بدار کہ مختلف آنی کیٹیگری است۔ یک حدیثی مطلب اش انت کہ قوی ایں، یکی حسن ایں، یکی مطلب صحیح ایں، یکی ضعیف ایں۔ تو ضعیف حدیث مطلب اے نہ کہ آ نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ ایں۔ ضعیف حدیث یعنی شمے سمجھانے واسطہ بسمجھے کہ آئی درمیانہ سند انقطاع بی، یا درمیانہ چی راوی مطلب اشیں کہ آئی سرا تشویش بی وغیرہ، تو حدیث پدا صحت درجہ سر نہ بی۔ لیکن اگر بازیں حدیث یک جاگہ بباں، ضعیفیں حدیث باز یک جاگہ ببی، نو آ پدا یک طاقتے جوڑ کن۔ مطلب اشیں کہ موضوع حدیث، من گڑتیں حدیث، آ دگہ چیزے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطہ واجہ نیمگا منسوب اگر یکی موضوعی حدیثی بکا، من گڑتے، تو آئی ٹھکانہ جہنم ہے۔ سمجھتے نا؟ اللہ رسول فرمائیں، کسی منی پشتا دروگیں گپے بسازی، گڑا آ وتی ٹھکانہ جہنم ببنائیں۔ لیکن موضوع حدیث آئی توکا ہمیشیں کہ آئی توکا تو یعنی استحباب حد تک تو آئی ار مطلب اشیں کہ عمل کت کرے۔ مثلاً اگر یک مردمی منندی شب براتا تو دومی آرا گوشتگا تو چیا ننشتے؟ آرا گوشتگا کہ تو پرچہ یہ شب آباد نہ کو؟ چیا کہ وقتی یک چیزی استحباب تک ہیں، آرا ہمیں چکا تک دارگی۔ مئے نو مشکل چی؟ مئے یک مشکل ایشیں کہ ما مستحبی چیزا را واجب و فرض درجہ بر سر کن، او فرضا را ما اہمیت نہ دیاں۔ مئے توکا یک بلائیں مصیبت ہمیش۔ بعض مردم ہستی پوری شب، شب براتا نندا، محفل انت و نعت انت و واز انت و چی انت و اے صلاۃ التسبیح انت و جماعت گو صلاۃ التسبیح بگر بدر۔ پدا فجر واب کپی، وہ فجر وپسی، فجر نمازا گون نہیں۔ حالانکہ فجر نماز فرض ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، من صلى العشاء في جماعة فكأنما قام نصف الليل، ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كله۔ یک مردمی اگر عشاء نماز کو جماعت بے، بزاں نیم شپ اللہ دیما اوشتات۔ عشاء نماز تو جماعت بوان، اللہ گورا تو نیم شپ یعنی اپاد مارچا اوشتات و اللہ عبادت کو۔ فجر نماز بوان، ای پر پوری شپ تی عبادت گوزی۔ ما چون کنا آ کہ فرض آ، آ میں ویلا۔ ما چون کنا ما ای جاگہ جو مستحبی چیزا، جو ضعیفی روایت آ، ٹھیک ہے کہ بعض روایت یک جاگہ ضعیف، پدا آ یک مطلب شی استحبابی داری۔ لیکن نو ما چون کنا استحباب پشتا تچو۔ مثلاً نبی کریم صلی اللہ علیہ وسلم آ کدی بھی وتی پوری حیات توکا ہچبر ثابت نہیں کہ واجہ صلاۃ التسبیح جماعت ونتا یا وانیتا یا صحابہ کتا یا واجہ کسی ار اجازت داتا۔ ہچبر ثابت نہیں۔ صلاۃ التسبیح نماز ایک نفلی نمازی، انفرادی نمازی۔ نو یک مردمی ارا شوق ہے صلاۃ التسبیح بسکی، انفرادی طور پر چاہے ہر شپ بوانی تیار کس منع نہ کن۔ لیکن مئے توکا چون ہے، گوشی ما و نزانی نی، لہذا ما رواں اودا، خاص کر جنین آدم۔ سمجھتے نا، یک پلی مشہوری کی ملانی پلی مثلاً۔ نو دا یک ملا یستی جنین آدمی، نو آ چون کان جماعت دیما بی صلاۃ التسبیح وانی پشتا درو آئی پشتا اوشتاتگا۔ حالانکہ کجا ثابتی کہ صلاۃ التسبیح نفلی نماز کو جماعت بوانت؟ جماعت گوما پنچ وقت تی نماز ثابت، رمضان تراویح ثابتی، رمضان وتر ثابتی، روچارا روچگر کے گیتے ثابتی۔ سمجھتے نا، صلاۃ الکسوف گوشگ بی، اور ترا اورے ضرورت نہیں، اورے واسطہ ترا نماز کنگی، صلاۃ الاستسقاء کا مطلب اشی کہ ثابت ہے۔ عیدین، کسانی عید، مزنی عید ثابت ہے۔ لیکن آ چیز کہ ثابت نہیں، آ چیز کہ واجہ نہ فرماتا، واجہ دورہ کسا نہ کتا، نہ صحابہ کتا، نہ واجہ کسی اجازت داتا، آ چیزا ما کنگا چیا؟ ما گوشا وہ شریں کاری، ما نمازاں، نماز ورا بھی چیزی نہیں۔ ما نمازاں، ما واللہ دیما اوشتاتگا جکتگاں، لہذا وہ شریں کاری۔ لیکن ما ای چیزا بیال با کہ آیا ای شریں کار اجازت بھی مارا حاصل ہے؟ میں واجہ ای شریں کار فرمائتا، گشتا یا نہ، وت شریں کاری بھی۔ تو ای چیزا چی منا و ترا اجتناب کنگی۔ ای شپا ہر کجا مردم اگر ادا عبادت کا، آ انفرادی طور پر عبادت بکا۔ انو یک مسجدی مثلاً پر بی، بلے ہرکا وتی وڑے، کسر گو دومی کار نیست۔ یکی تلاوتاں، یکی نفلی وانگاں، یکی تسبیح جنگاں، یکی دگہ چیزی کنگاں، بلے ہرکا وتی وڑے، ای انفرادی عمل گوشگ بی، بلے چاہے مسجد پر رہی۔ تو ای انفرادی کاری۔ تو اگر وتی لوگا ای شپا زندگ کنے کہ انفراداً، اگر تو مسجدا کائے کہ انفراداً۔ جماعتی صورت ء ای کار کنگ مہ بیت۔ یقین بکا مروچی شپا کروڑوں روپیہ خرچہ بی۔ تو برو آنگو چراغان اے دنیا جہان اے خرچہ باں، حلوہ، مانڈا، سمجھتے نا، باری چی چی، حلیم وغیرہ مرچی شپ بیت۔ اور چی گوشاں کہ شمے روح کاں مردگانی، اگر شما اشانا مردہ شامی نہ دیے، اگر شما اشانا ورگ نہ دیے، شما دیوارا چٹا، مخلوق ہمیں وہمی۔ سمجھتے نا؟ ہر کوئی وہمی تو پھیلائنے مخلوق آ رہا، وہمی مخلوق۔ شپا جاڑو مجا، عصر بعد جاڑو مجا، تی لوگ برکت رو، پلان ٹیم ای مکا، آ مکا، مخلوقاتانا خوف داتا۔ سمجھتے نا؟ تو ای خوف چکر توکا مخلوق وتی دین و ایمان آرا سست کنگا ہے۔ جبکہ مسلمان ای وڑ وہ نبی کہ مسلمان ضعیف بی بی چو سست بی بی۔ تو بہرحال ای چیزاں چی اجتناب کنگی۔ تو مروچی من شمارا ای یعنی کہ ہما ضعیفیں حدیث، بلے یاد بدارے کہ ضعیف حدیث مطلب اینے، بقول حضرت مولانا شیخ الاسلام مولانا مفتی تقی عثمانی دامت برکاتہ العالیہ فرمائنی کہ یکی اگر گوشی ای شپ ثابت نہیں تو آ وہ غلط کنگا ہے۔ ای شپ ثبوت دا حدیث، بلی حدیث ضعیف ہے، من حدیث ضعیف ہے۔ لیکن ضعیف حدیث مطلب ترا کیا اشتا ایشیں کہ تو ایسرا مطلب ایشیں کہ فضائل بابا بھی عمل کتا کرے۔ ضعیف حدیث تی حلال و حرام توکا عمل نبی۔ مسئلہ حلال و حرام ہے گی، نودا قوی حدیث ضرورت ہے۔ لیکن یک مسئلہ آ صرف اور صرف فضیلت ہے گی، فضائل باب ہے گی، تو اودا ضعیف حدیث بھی عمل۔ تو اشی توکا پریشانی گپ نے، اگر کسی مروچی شپا، مروچی شب برات ہے، مروچی شپ، تو لہذا اگر کسی شپا زندگ داری، لفظ برات شپ چیا گوشا؟ برات گوشن کہ اللہ پاک ای مغفرت کا مطلب، ای شپا ای مغفرت شپی، ای شپ مغفرت شپی۔ تو لہذا ما ضعیف حدیثانی جو لسٹ ہیں، آئی توکا ثابت ہے کہ ای شپا مغفرت کنگ بی۔ ای شپا مردم مطلب اشیں کہ اللہ پاک گناہ معاف کر۔ حدیث انشاءاللہ من شمے دیما گوشی۔ تو بہرحال کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، قبیلہ یعنی کہ غنم اما بنو کلب جو قبیلہ امانی پسانی قدا، امانی غنمانی قدا، آنی پسانی قدا۔ نو قبیلہ یعنی بنی کلب پس ہمینچو باز اتا، ہمینچو باز اتا کہ لا تعداد شان پس است۔ ای پس والا مردم اتا۔ نو ای پسانی، پٹانی قدا وقتی کہ اللہ پاک گناہ معاف کا، لیکن بار بار ای گپا میں جنگا ہوں کہ ضعیف حدیث ہے، لیکن ضعیف حدیث مطلب یہ نہیں کہ تو آرا بوشے ریجیکٹ ہی یا کہ اس طرح عملی نبی یا کہ موضوع من گڑت ہی چو نہیں۔ لہذا اگر یک مردمی آرا شوق است، آ بخوشی شپا زندگ بداری، بلے قانون مطابق زندگ بداری۔ اے شپ در اصلا خلوت شپیں۔ خلوت مطلب تنہائی، انفرادی، جلوت نہیں۔ اگر تو خلوت آرا جلوت جوڑ کنے، گڑا اشی توکا ترا فائدہ نبی، یاد بدار۔ لہذا آ کارا مکن کہ جلوت بیت، خلوت بس، خلوتاً عمل بکا، خلوتاً وتی شپا زندگ بدار۔ لیکن ہمیں شرط ای شپا زندگ بدار کہ واقعی تو پدا فجرا بھی نماز کنے۔ اینے کہ شپا نشتے، شپے 4 بجا وپتے، پاد کے روچ روچگائیں ترا فجر نماز شو۔ فرضا یلہ دے، استحباب نیمگا بتچ۔ فرضا یلہ دے و ای نیمگا بتچ۔ تو ای ہما مردم کہ واقعی ارے یقین منی فجر نماز بھی نہ روتے، شپا زندگ بداری۔ اور یہ ضرور نہیں پوری شپا تو زندگ بدارے۔ شپے 11، 12، 1، 2، ہرچی کہ تی گنجائش ہے۔ لیکن ہمیں تہیہ گوما کہ مری واپسی پر فجر کائیں، ای تی ذہن بھی۔ تو بہرحال ای چند چیزاں اشان ضرور مردم بسمجھی۔ تو درستاں چہ ساری بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ای روایت بیان کا۔ بہرحال ہر روایت درست ضعف موجود ہے، بلے انو آنی بیان کرنے کی ضرورت نہیں۔ مثلاً ہر روایت کہ من بیان کی من زانی آئی توکا ضعف کے ہیں، کئی وجہ چی حدیث ضعیف ہے۔ کجا مردم ملاقات گوا دیم راوی نبوت، لہذا حدیث ضعیف ہے، یا کجا وجہ انقطاع سند توکا، درو میں الحمدللہ علم توکا ہے، لیکن ای مجلس توکا انچو گپ جنے و ہما موضوع جن در کے۔ یعنی انچیں حدیث ہمیں ترتیب الحمدللہ علماء محدثین کار کتا کہ وتا چی بگر تا نبی تک درمیان یک مردمی غائب نہیں، درو یعنی دومی ملاقات ثابت ہے۔ آ گوشی من آئی گوشتا، گڑا واقعی ملاقات ثابت ہے۔ لیکن اگر درمیان یک ملاقات ثابت نہیں، نو ای حدیث گڑا ضعیف رو۔ بھئی تئی وائی ملاقات کدی بوتا؟ اس تاریخ ای گپا گواہی نہ دے کہ تو آئی ملاقات کتا، چون تو آئی نیمگا ای حدیث نسبت کنگا ہے کہ منا فلانی گوشتا، تئی وائی ملاقات کے نہ بوتا۔ ہمینچو محدثین ای چیزیں سرا محنت کتا کہ مردماں گوشتا، واجہ زانو شما رشتہ ہی لوٹگا اتکگت، اینچو شما جست پرسا ہے کہ کاش کہ رشتہ ہی بوتے من اینچو جست نہ کتگت۔ ای واجہ حدیثانی مسئلہ ہیں، پمیشا ما اینچو جست پرس کنا، چان بین کنا۔ علماء باز محنت و کار کتا میں واسطہ۔ خدائے قسم، ہمینچو محنت میں اکابراں کتا، محدثین کتا، خدائے قسم، ما شپ روچانی واسطہ دعا بکناں، آنی حق ادا نبی۔ پورا حدیث گشینتگاں، یہ حدیث صحیح ہے، یہ حدیث حسن ہے، یہ حدیث مطلب اش کہ کجام درجہ گے، حسن لنفسی، حسن لغیری، چچو حدیثانی قسمہ۔ یعنی ترا درستی چیز گوشگ بوتگا۔ بخاری شریف حدیث درست صحیح ہے، بخاری شریف مکمل حدیث، مسلم شریف ہے، لیکن یہ دیگہ جو کتاباں پلانی مطلب اش کہ روایت انت توکا، یعنی کہ ہما است، بعض حسن، بعض مطلب اش ضعیف، بعض توکا مطلب یہ درو پدا علماء کرام ہر حدیث چیرا تفصیل لکھتا ہے۔ ہر حدیث چیرا تفصیل لکھتا کہ حدیث چچو کجام کیٹیگری کی۔ مطلب حدیث جندے سر اعتراض نہ بی، اعتراض ہما راویانی سر بی کہ درمیان راوی کے ہیں۔ تو محدثین گوشتا بھئی فلان راوی، لہذا ای مرد سرا مردم گوشتا ای دروغ ہم بندی۔ لہذا احتیاط کرے، ای مرد درمیان ہر جاگہ آت کسی حدیث زورگی نہیں، گڑا موضوع بی۔ ہاں، اگر دگہ طرقاں چی حدیث ملگا، گڑا دگہ گپے، اگر دگہ طرقاں نہ ملگا، دگہ نیمگا چی نہ ملگا، ایشی وجہ چی؟ بھئی ایشی بارہ ما اشکتا کہ ایشیا حتیٰ کہ یک مردمے اگر اوشتکانی سروپے وارتا، آئی بھی گپ نہ زرتا، بھئی ایشی اوشتکانی پرچہ ورگ وارتا، حدیث سنت خلاف کتا، لہذا ایشی بھی حدیث زورگی نہیں۔ اینچو احتیاط مئے واسطہ کتا، ای محدثین نو ما شما اندازہ جت کت نہ کنے، آ چچو کار کتا۔ تو پمیشا وقتی کہ ترا گوشگ بو حدیث ضعیف ہے، ایشی مطلب قطعی نہیں کہ حدیث مطلب غلط ہے۔ مطلب ایشی حدیث توکا سقم است، بیماری است، آ بیماری ہما راویانی وجہ چی بی۔ تو یہ چیزاں ہم بسمجھت۔ لیکن باز ضعیف کہ جاگہ بی، گڑا آ پدا حدیث توکا جان پیداک بی۔ گڑا آ استحباب توکا رو، مستحبی سر تو آرا عمل کت کنے، فرض و واجبی بھی نہ، مستحبی۔ من شروع عرض کو کہ مئے بیماری ہمیشی کہ ما مستحب آرا فرض جاگہ برا، آ کہ فرض ہیں آئی آرا ما بالکل یلہ دیاں و آئی ما کوئی اہمیت نہ دار۔ جیسے کہ مروچی عام مئے دنیا اللہ حکم و نبی حکم، ہچ شک نیست کہ پنچ وقت نماز فرض ہیں۔ کجیں؟ فجر برو مسیتاں بچار۔ پنچ وقت نماز فرض ہیں، ایشی توکا شک نہیں۔ لیکن ایشی توکا مخلوقات ڈنڈی جنگا ہیں۔ اور یہ شب برات وغیرہ مردہ شامی کا ایشیاں مخلصی گما کنا۔ ادا چا ما کجا چی حق ترقی کا ما جہلا روگا۔ یہ مئے حال ہے۔ تو بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیت، فقدت النبی صلی اللہ علیہ وسلم ذات لیلہ، یک شپے منی نمبر ہے، شپ منی نوبت باری ات۔ من شپا یک ٹیم کے پاد کئیت کہ واجہ من نگندی۔ حتیٰ کہ ایچو تک موجود ہے کہ منی توکا ہما غیرت، یعنی کہ منی توکا ہما جنین آدم جو یعنی کہ یک قسمیا یعنی کہ نوش با، منی توکا من نوشی ات۔ ما ہمیں وتی بسترا را پیت کو پتات۔ نمبر منی ہے، کجا شتا واجہ؟ واجہ کا نفل وانی، تہجد وانی، ہمیں منی کمرہ، ادا نہ کجا شتا؟ گڑا منی ذہن توکا ہمیں شک است کہ بلکہ وتی ایدگہ لوگیانی کرا شتا۔ من برو واجہ را لوگیانی ایدگہ کمرہ برو پٹاں کا من نہ دیست۔ یہاں تک کہ گوشی ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم را دیست۔ فخرجت اطلبه فاذا هو بالبقیع، بزاں جنت بقیع واجہ شتگت۔ جنت البقیع انوگی اگر تو شتگے، بس یعنی کہ باب جبریل چی کم کی باب بقیع چی 10 منٹ راہ نبی پیدل، 10 منٹ ہونگا باز ہیں، جنت البقیع ہے، 5 منٹ پیدل۔ تو واجہ چہ بقیع پیداک، یعنی واجہ جنت البقیع بوتا۔ تو اودا واجہ بزاں ہما شہیدانی واسطہ و صحابانی واسطہ ہرچی کہ وفات بوتگا، آنی واسطہ مغفرت شتگت۔ یعنی 15 شعبان شپی۔ گوشی واجہ ات، تو من واجہ را ہمیں چیزا را جست کت۔ واجہ من ترا پٹگا بوتگوں، واجہ فرمائیں، بشکندتی کہ تو بلکہ شک کتا کہ بلکہ من دگرے کرے شتو۔ گوشی واجہ ما ہمیں وڑ سوچتا۔ واجہ فرمائیں، آیا تو ہمیں سمجھے کہ نبی تی سر ظلم کا تی حقا جا؟ من شتگوں جنت البقیع۔ اور پدا فرمائیں تی کہ ان اللہ عز وجل ینزل لیلہ النصف من شعبان الی سماء الدنیا فیغفر لأکثر من عدد شعر غنم الکلب۔ کہ تو زانے ای شپا اللہ پاک یعنی وتی رحمت دنیا آسمان کیت۔ اللہ رحمت ای دنیا آسمان کا متوجہ بن۔ اور ای شپے توکا کہ نصف شعبانے اللہ پاک مغفرت کنتے بنو غنم اما بنو کلب اما پسانی مودانی قدا۔ ای پیما یعنی ای شپ اللہ پاک مغفرت کا، یعنی پمیشہ ای شپا را شب برات گوشن کہ مغفرت شپے۔ تو ای شپا مغفرت کنگ بی مردمان۔ ای شپا اگر یک مردمی یعنی اللہ را یاد بکا، اللہ نیمگا متوجہ ببی، توبہ بوانی، اللہ نیمگا توجہ بدن، تو ای شپا اللہ پاک مغفرت کنت یا مردمے۔ تو بلائیں مغفرت والا شپی۔ تو بہرحال مختلفیں یعنی حدیث، یعنی بی بی عائشہ اشی جیسے راوی، حضرت ابو موسیٰ اشعری بھی ہمیں گپا جا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ان اللہ لیطلع فی لیلۃ النصف من شعبان فیغفر لجمیع خلقہ، کہ اللہ پاک نصف شعبان ءَ دنیا مردمان سرا رحمت نگاہ کنت اور چاری دنیا مردمانی رحمت نگاہ کنت، تو ای شپا وتی خلق مغفرت کنت۔ لیکن یہ حدیث توکا فرمانی دو مردم مغفرت نبی، یکی ہما مردم جو مشرکی، دومی ہما مردم کہ آ دومی واسطہ کینگ داری۔ آئی دل توکا دگر واسطہ کینگ، کجا من اشرا بگندی کہ من اشرا بکشی۔ ای وڑی کینگ کہ ما آئی را بس نقصان بدی، ای مردمانی اللہ پاک مغفرت نہ کنت۔ ای حضرت ابو موسیٰ اشعری والا بوت۔ پدا حضرت عبداللہ بن عمر سیم ہمیں وڑ فرمانی، اللہ رسول فرمان، لیطلع اللہ عز وجل الی خلقہ لیلۃ النصف من شعبان فیغفر لعبادہ الا لاثنین، کہ اللہ پاک نصف شعبان ءَ مردمانی مگہ توجہ کنت، مغفرت کا مردمانی، وتی خلق و وتی مخلوق ءَ، صرف دو مردمی مغفرت نہ کنت۔ آئی توکا یکی فرمانی کہ ہما جو کینگ داری، اور دومی وقاتل نفس کہ مردمانی قاتل، مردم کشی۔ یعنی مختلف، چیا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مختلف ٹیما مختلف چیزانی مذمت کتا۔ تو آئی فرمائے یکی و ہمیشی کہ بغض دارو، بغض سبب پدا مردم جندارو قتل کن، مردمی قاتل ببی، جیسے کہ مرچی زمانہ کرائے قاتل مچی، 4، 4 ہزار مردم بکش، 5، 5 ہزار۔ یقین کا انچیں ظالم ہستے پا ڈبی سگریٹ بھی مردم کشی۔ ڈبی سگریٹ، گونڈیں گپیا، گونڈیں یکیا کمکی بس آئی را گلات و توصیف کرے تو بلائیں دلیرے پلان کشگی، اڑے چی برو یار۔ یعنی خواہ مخواہ نظام چیا کشگا روگا اشیے۔ اور وجہ چیے؟ بس دومی مردم پمپ کرو، مردم کشی۔ یقین بکن اللہ قرآن توکا فرمانی، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ چونیں خطرناکیں آیت۔ ہر کجا مردم کہ یک مردمی ناحق بکشیت، اللہ پاک وت قرآن توکا فرمائنگائیں۔ قرآن پورا اول تا آخر لا ریب فیہ انت۔ آئی ٹکان اللہ پاک فرمانی جہنم انت، ہمیشہ جہنم۔ اللہ غضب، اللہ قہر و لعنت آئی سرا، اور آئی واسطہ عظیمی عذاب تیار۔ ہاں، اگر یکی توبہ کن، چہ توبہ دگہ چیزی، توبہ کن، وتارا دستا داں، بھئی مردم شما من کشتا، شما منا چی سزا دیے، منا کشے، منا بکشے، دیت لوٹے، من دیت، اللہ کرا معافی لوٹی، آ دگہ قصہ ای۔ یاد بدار کہ اللہ پاک ہر گناہ معاف کنت، ہر گناہ کہ تو کتا، اگر تو اللہ کرا معافی بلوٹ و بس، اللہ گناہ معاف کنت۔ لیکن اشی طریقہ ای نہیں کہ تو بس اللہ کرا معافی لوٹے، نا، ای جو قتل ہیں، حقوق العباد ای۔ ہما مردم ترا حال دیگی انت، مردم من کشتا، نو تو وتارا سزا واسطانی حوالہ بکن۔ اللہ کرا معافی کا، آہنگا ترا معاف کو بھی، اللہ ترا انشاءاللہ معاف کن۔ لیکن یاد بدار، مرچی باندا جو فیشن بنے تا مردمانی کشگ، ای باز خطرناکی عملی۔ مرچی ترا محسوس نہ بی، لیکن اللہ ترا دنیا و آخرت تا اشی ترا ذلت پیش داری۔ آخرت و چونائی ہستیں، دنیا توکا بھی قاتل ذلیل بی۔ ای قاتل خوبی کہ دنیا توکا بھی ذلیل بی۔ قتل خوبی مستری، خوبی چمی مراد برائی۔ دنیا توکا بھی مردم ذلیل بی۔ یاد بدار، اشی و اپلوگ بی، آ سکون جاگہ نگندی۔ پدا ساری پہ نشہ کپیت۔ اور اللہ عذاب چی مستری عذابی دور ہمشی کہ اللہ یک نشئی بکن۔ بلائیں عذابی اللہ۔ اشی چی بعد حضرت معاذ بن جبل فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یطلع اللہ الی خلقہ فی لیلۃ النصف من شعبان فیغفر لجمیع خلقہ الا لمشرک و مشاحن۔ ہما یکیں گپ روگا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی صحابی بدل بوانا حدیث توکا طاقت پیدا کی۔ گپ ہما یکیں بوگا ہے کہ نصف شعبان کے بھی، یعنی مرچی شپ کے پیدا کی۔ اللہ پاک دنیا توکا توجہ دا، اور ہر مردمے مغفرت بی سوائے ہما کہ مشرکی یا سوائے ہما کہ آ دومی مردمے گوما کینہ و بغض و عداوت داروکی، تو اشانی گوما بس نبی۔ یعنی اشانی علاوہ باقیانی اللہ پاک مغفرت کن۔ تو اشی چی معلوم ہمیں بو کہ مردم وتی یعنی کہ چی گوشنتی ضد، کینہ، دومی مردمے کشگ ارادہ، دومی مردمے گوما اے قدر نفرت کہ تو آئی آرا کشگ تک سر گتگے۔ اے چیزا مومن دل صفا بی بی۔ کسانی بچار یاد مار شمار درستانا۔ گونڈوی چون وش ات۔ اگاں ما یکے گوں زہر بوتا دست چوکو، آ بھی پہ دل نوشی بلے چوکو گیٹ بس گیٹ بوتا ما۔ پدا رندا وشان بوتا بیا با پت، دست چوکو پت۔ اگہ پت بو گڑا پکا پت بو۔ نو نا، نو اگہ ترا بگلا بھی کن ظالمارا، دل ہمشی کہ من کجا ترا بگندی بکشی۔ نو یعنی کہ گونڈوئے پتی، یعنی آ چونیں مخلصیں پتی، ہما پتی اگر منی توکا بے گڑا من تو کامیاب باں۔ لیکن آ پتی آرگے واسطہ پدا بازیں جہدے ضرورت ہے۔ یقین بکا مرچی انچیں حالت اتکا، یکیں لوگے توکا دو گوہار، مات و چک، برات و برات، پت و چک، وت متنٹاں۔ آ ناکوزت کو تروزت آ دوریں گپ، ای حال تک دنیا تکا اوشتاتا۔ ای حد تک مخلوقاتانی حالت۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی حدیث روایت کر، ينزل الله عز وجل ليلة النصف من شعبان إلى سماء الدنيا فيغفر لكل شيء إلا الإنسان في قلبه شحناء ومشرك بالله۔ کہ اللہ پاک ای نصف شعبان مردمانا چاریت، مغفرت کا ہر ہما مردمارا، ہر انسان آرا سوائے ہما مردم، یعنی مومنانی توکا کہ شحنائی، دلے توکا کینت داری اور مشرک، مسلمانی و شرک کو۔ مسلمانی بلے انگا شرک کا۔ ہر جاگہ برو بچا ای گوننگو، گوسا توار جاں، بابا فرید شکر گنج قبر سرا ہمودا گوننگو، سمجھتے نا؟ سیون شریفہ گوشی ما، پلان شریفہ گوشی ما، ہر شریفی کہ بی بی ای گوشی ما اودا پش مکپ۔ اودا رو چی کن، چک لوٹی، پشت نہ داں قبرارا، اودا رو منت سماجت کن، اودا رو وتی ماتا ٹیک داں، جیسے کہ عمران خان کتگ ات، ما شما درو معلوم ہے۔ سمجھتے نا؟ ای وڑیں درو ہمیں وڑ ات۔ تو ای حالت توکا، مشرک توکا، کہ شرک توکا تو مرتے گڑا تباہی۔ ہاں، اگر توبہ کو دیگہ چیز۔ شرک توکا یقین بکا ای مخلوق مرچی غیر اللہ را بلائیں اہمیتی دیت۔ بالکل ای ہمیں پیرانا وتی ای وفات بوتگاں، اشانی تو برو اشانی کمرہ یقین کن ذرہ پر۔ سمجھتے نا؟ اشانی واسطہ انچو زر دور دیاں، ہمینچو اودا مطلب اشیں کہ دیاں کہ آ گپ نہ بی۔ چیا ای ذہنیت ہمیشیں کہ ای واجہ منا چک داتا، اشی منی مشکل حل کتگاں، من ہرچی دیگا ہمیں واجہ دیگا۔ تو مشرکی سخت خراب ہے۔ حضرت ابو امامہ فرمائیں، يهبط الله عز وجل إلى السماء الدنيا إلى عباده في الليلة النصف من شعبان فيطلع إليهم فيغفر لكل مؤمن ومؤمنة وكل مسلم ومسلمة إلا كافرا أو كافرة أو مشركا أو مشركة أو رجلا بينه وبين أخيه مشاحنة وأهل العقد لعقدهم ويترك أهل العقد لعقدهم۔ یعنی ای حدیث توکا کم تفصیل گیشتری۔ فرمائنیت، اللہ پاک نصف شعبان دنیا سرا یعنی وتی رحمتا نزول کن اور وتی بندہانا نصف شعبان، 15 شعبان چاریت۔ مغفرت کا ہر مومن مردین و ہر مومن جنین، ہر مسلمان مرد و ہر مسلمان جنین۔ یاد بدار، مومن ہمائیں جو زیادہ اللہ کرا تقوی کن۔ مسلمان ہمائیں کہ آئی تقوی کم کمتریں۔ مسلمان ہیں، بلے پرہیزی کمتریں۔ مومن پرہیز انتہائی باز بیت۔ ہر مومن و مومنہ، ہر مسلمان و مسلم و مسلمہ اللہ مغفرت کن۔ کئی مغفرت نہ کن؟ الا کافرا او کافرہ۔ کافری مردین، کافری جنین۔ او مشرکا او مشرکہ، مشرکی مردین، مشرکی جنین۔ دوشی من یکی گوشی دبئی ءَ زی گوشی انچو کتا ایشا 15 شعبان ہمیں زگریاں۔ اے گوشی من سجی شپ ذکر کئی، مرچی ادا بر چی کنا؟ تو اے بیچارہ دلا کنا کہ نصف شعبان میں مغفرت شپی، یہ تئی واسطہ نہیں۔ سمجھتے نا؟ کمو کی اللہ ترا عقلی بدا، یہ حدیث اللہ رسول بیان کنگا ہے، اور صفات و شری پر تو پیدا کا، ہما اللہ رسول کے نماز حکم دا، آ نماز سر ترا کٹکائے۔ چکار گوشی تو دزی بکتی بلے نماز نہ کتی، تو میں پونز برت کو نماز۔ ای نو پدا چی لوٹی؟ نصف شعبان برات لوٹی۔ خیر، وتی دل ء وش کنگ ہر کار چی کم بکن۔ لیکن اللہ رسول فرمائی، پہ مشرک و کافرانی واسطہ نہیں انت۔ ترا چی مستریں مشرک چی بی کہ تو اللہ کشا نور پاک نادینتا، اللہ پاک چری چیزاں کہ آئی کشا نور پاک منندی۔ اللہ پاک ای چیزاں چی۔ لیکن چی بس کتا۔ اشیا چی بعد فرمائیت، ہما مردم کہ دومی مردمارا کینگ داری، ہمیں حدا کینگ کہ آئی کشگ دنبائیں یا آئی نقصان دیگ دنبائیں۔ خدا قسم مرچی ہمیں دور اتکا۔ مخلوق روائیں ملانی کرا، جادوگرانی کرا، بلکہ ہمیں زگریانی کرا تک رواں۔ پلانی دکان بند، پلانی رشتہ بند، پلانی ار بیمار کن، فلان مردم نانا بند، فلان مردم روزیہ بند، ای بکن، آ بکن۔ سمجھتے نا؟ واللہ کہ مخلوقات مروچی سحر و جادو تک جنا، کیرا جنا، وتی لوگ تہے گانا۔ آ بھی جندے لوگ تہے گنتی، نشار، نشار کے؟ یا کہ تو تروارا سر کے ترو کے؟ اور سرو نوکے چیر۔ اگر تو وتی برات یار سیر کنے، ناکو، ناکو زت کنی کیا؟ ای درو ہما یکی چیزیں۔ اگر آرا نقص بھی تئی نقص ہیں، لیکن چی وتی ہما کینگ وجہ چی رو آئی را نقصان دا، آ پدا ٹیٹ 50,000 لکھ بلوٹی دنتی بھی، آرام سر دنتی۔ خدا قسم باز جاگہ عزت تک کشم پرتگا میں ملا۔ مخلوق تیار چیا؟ دلے توکا مشاہین است، دلے توکا کینگ است، دلے توکا ہما نفرت است کہ بس ما اشیارا بے سرگ بکی، اشی سرگ ہما بسن۔ ای حال تک منی عزیز، ای نوکیں گپ نہیں کہ ایران بی بی ہمیں وڑی۔ ہر رو قبرستان تعویذ دراگائیں۔ اے بلائیں بوتاں قبل جتگاں۔ سمجھتے نا؟ آزاہانا سچن جتا، چی کتا، شر مردی بیچارہ جنین کرا رو جنین۔ یہ شر کاری؟ یہ بلائیں ظلمی۔ یک انسانی مردانگی تو بندے، یک انسانی جنین آئی اولاد تو بندے۔ سمجھتے نا؟ اللہ پاک قرآن توکا فرمانی، وما هم بضارين به من احد الا باذن الله۔ اللہ تا ملوٹی چی نبی، لیکن اللہ ای دنیا دار الاسباب کتا، لہذا یک مردمی اگر یک یارا تیری جان آرا لگی آرا نقصان بھی دن۔ تو لہذا اگر یک مردمی آرا تو سحر جادو کنے آرا یقیناً نقصان بھی۔ پمیشا اللہ پاک فرمائے، آ کہ سحر کنتے، وما له في الاخرة من خلاق، آخرت آرا ہیچ حصہ نیست۔ ای سیر کنوک کہ ملا کرا رو، ملا جندی دوئیں جہنمی ہیں۔ خدائے قسم، ای سیر کنگا کہ روگا ای بھی جہنمی، آ کہ سیر کنوکی ابھی جہنمی۔ اللہ فتوی دیگا۔ اللہ پاک فرمانی، ما له في الاخرة من خلاق، آخرت آرا ہیچ حصہ نیست۔ نو وتی آخرت حصہ بھی ما ختم کتگا۔ سمجھتے نا؟ باز مردم باقاعدہ زر داں یا تو پلان یا بکش، چی لوٹے من ترا دئی۔ انو بلیدہ واقعی نبوتگا، مرد گاریاں گرگ بوتا، گوشی چچو روچے کنڈ کتا، پولیس شتگا، کنڈا چی کش، تر چی کتا، ہر چی تر کتگا، ای پہ تو مروچی مخلوق کشگ و آپے ورگ۔ سمجھتے نا؟ تو انسان انچو بھر انت، یقین بکن۔ مخلوقات ءَ را ہچ سد نیست کہ مارا دگہ قیامت ءَ روگی انت، مارا مرگا چی بعد دگہ اللہ را دیم پیش دارگی انت، بلائیں جنت و جہنمانی فیصلہ بوگی، ہچ پرواہ نیست۔ تو برحال یہ چیز سک باز، یعنی کہ خیالداری کنگی انت اور سک باز۔ ويدع اهل الحقد لحقدهم، اللہ پاک یلہ داں ہما مردم کہ حسد و چشیں کینگ داروکی آہنا یلہ داں گڑے شپ۔ آنی مغفرت یعنی نبی۔ تو منی عزیزاں، ای شپ اصلا بلائیں شپی۔ سمجھتے نا؟ ای شپ چون یا بلائیں شپی؟ حضرت علی نو روایت گوشدار، حضرت علی چی فرمائی؟ اذا كانت ليلة النصف من شعبان۔ لیکن حدیث توکا من شمارا ساری چی گوشگا ہوں کہ ضعف است۔ سمجھتے نا؟ یہ درست حدیث ضعیف ہے۔ لیکن ضعف حدیث استحباب تک آئی سرا عمل یعنی کنگی، استحباب یعنی کہ فرض و واجب۔ تو حضرت علی فرمائیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ نصف شعبان بیت، ای شپا پاد بیائیت۔ اور ای شپا ان اللہ ينزل فيها لغروب الشمس الى السماء الدنيا۔ روچ کہ بکی مرچی بیگا اللہ پاک رحمت متوجہ باں۔ فيقول الا من مستغفر لي فاغفر له۔ کیں کہ مرچی استغفار لوٹی کہ مئی مغفرت بی۔ کیں کہ وتی گناہانی معافی لوٹی۔ الا مسترزق فارزقه، کیں کہ رزق لوٹی ما رزق بدیں۔ الا مبتلا فاعافيه، کیں کہ آ مصیبت و آزمائش شکاری کہ آئی آزمائش ختم کنگ ببن۔ الا کذا، الا کذا، حتی یطلع الفجر، تاکہ فجر بہ بیت۔ اے حدیث عربی ابن ماجہ روایت کتا ہے۔ ابن ماجہ یعنی سنن ابن ماجہ، اے صحاح ستہ توکا شامل ہے۔ سمجھتے نا؟ تو اے مطلب اشی کہ یک مردمی اگر اے شپا زندگ کا اور اشی توکا فقوموا لیلہ وصوموا نہارہ کہ باندات روچے روچگی بھی تذکرہ مانے۔ لیکن صرف ہم یکی حدیث توکا اش تذکرہ موجود ہیں۔ تو باندات روچا کوئی فرض و واجب نہیں۔ یکی اگر روچگ بھی استحباب تک بس مستحب بھی۔ اشی چی زیادہ آئیارا مطلب یعنی حکم جاری کنگ نبی کہ یکی بسمجھی فرض و واجب ہیں، کسی نداری گناہگار ہیں۔ ہاں، ترا اگر 15 شعبان روچگ دارگی ہے، گڑا ہر وقت شعبان 13، 14، 15 سئیں روچا روچگ بو۔ چیا کہ ایام بیض ہیں، ایام بیض چہ صحیح حدیث جی ثابت ہے، صحیح حدیث بخاری مسلم چہ ثابت ہے۔ لہذا ہر وقت 13، 14، 15 ای سے روچا روچگ بو۔ و نہ کہ صرف شعبان، ہر ماہ ای سے روچا روچگ بو۔ ہر ماہ تک تو زندگی ای سے روچا یلہ مدے۔ ہر وقت، ہر ماہ قمری اسلامی یادی بدار کہ 13، 14، 15 ای سے روچ ترا روچگی، روچگ دارگی۔ ای چیزا وتی زندگی توکا ایر کن، اشیا وتی عمل بکن۔ صحیح سند چی حدیث ثابت ہے۔ لہذا ای سئیں روچا کسی روچگ بہ بی، اللہ پاک قیامت آرا نورانیت کت، کئیو نور آرا عطا بی۔ محشر میدانا نورا چی پر بیت، دنیا اللہ پاک آرا نورانی کت۔ آئی چہرہ توکا نور پیداک بیت، آئی جسم توکا، آئی زبان توکا، آئی گوشانی توکا، آئی حرکتانی توکا، آئی زندگی توکا، ہر چیز توکا اللہ پاک نور پیداک کن۔ 13، 14، 15 ای سے روچ ہر ماہ روچگ بداری۔ ایشی وتی زندگی توکا یک یعنی کہ عادت بکنت۔ اور آخری دو حدیث آ ایشیں کہ بی بی عائشہ فرمانی، منا اللہ رسول جست کو، قال تدرین ما فی هذه اللیلہ؟ عائشہ تو زانے ای شپا چی بیت؟ گڑا من گوشت کہ یا رسول اللہ، چی بیت ای شپا؟ قلت ما فیها یا رسول اللہ، چی بی شپا؟ فقال فیها ان یکتب کل مولود من مولود بنی آدم فی هذه السنة، وفیها ان یکتب کل هالک من بنی آدم فی هذه السنة، وفیها ترفع اعمالهم وفیها تنزل ارزاقهم۔ ہر ننکی کہ پیداک بی آئی لسٹ ای شپا اللہ پاک جاری کن۔ دیمے سالا ہر کسار کہ چک بی ای شپا آئی لسٹ جاری کن۔ اور ہر کجا مردمے کہ موت بی ای شپا بی آئی لسٹ جاری کنگ بی۔ یعنی مروچی شپ دگہ چی کنگ بی؟ رزق ہر کسار ہر چی رسی۔ یعنی تو بسمجھ کہ مرچی بجٹ شپیں۔ مروچی تو نزانے، یک بزرگی اب وتی وازی تو فرمائیں کہ تو چی زانے، تئی شپی بلکہ مرگ لسٹ جاری بوتا، پروانہ اتکا تئی مرگ، بلے تئی دل ہمیشہ کہ ما 2 ماہ بعد سور کی، 3 ماہ بعد نکاح کی، ما سفریا رہی، منی ویزا پیدا کی، بلے ادا تئی موت لکھت۔ لہذا ای شپا وتی اللہ را یاد بکن۔ ای شپا وتی خدا را توار بجا، وتی اللہ نیمگا بیا۔ او یاد بدارے، باز مردم اعمال جوڑ کتگاں، انچو رندا، ہزار رندا پلاں چیزا بوان، دو رکعت، چار رکعت نفل نیت بگر، انچو برا، انچو بوان، ای بوان، ای درو بدعت، ہچ ثابت نہیں۔ صلاۃ التسبیح گوں جماعت ہم بدعت انت۔ کجام بھی عمل تو بکنے ای شپا کہ عمل، مطلب نماز صورتیں، جماعت صورتیں یا کانچی چار رکعت وانے، وایتے انچو چی چی وانے، درو بدعت۔ انفرادی عمل بکا، آئی توکا وتی عام مطابق جو تو سورت وانے، آنچو وتی نماز بکا، شپر وانے۔ لیکن متعین کار کنگ اجازت نیست۔ تو برحال ای شپا روزی تقسیم بنت۔ او قال قلت یا رسول اللہ، ما ہر وقت، بی بی عائشہ فرمانی، من گو یا رسول اللہ، ہر وقت من گندگوں تو شعبان روچگ بے، من ترا سک گندگوں تو شعبان روچگ بے۔ تو واجہ فرمائے، عائشہ، ای ہما ماہ انت، اشی توکا مخلوق غافل بن، یغفل الناس عن بین رجب و رمضان، رجب و رمضان درمیان ای ماہ مخلوق چریشی چی غافل ہاں۔ وهو شهر ترفع فيه الاعلام، اعمال، ای ہما شہر کہ اشی توکا اعمال برزا را دیگ بن، مردمانی اعمال برزا را دیگ بنت و مردمانی مطلب شی کہ ہما فیصلہ برزا چی جہلا کائیں۔ یاد بدار تو ہر چملی کنے یبری چیزا رو کنرے سرا، سدرۃ المنتہا جو کنرے۔ اودا چی ہر چکمی کہ یبری کنرے سرا کہ سدرۃ المنتہا آرا گوشاں۔ آخری کنر، آخری حد جو کنری، اے ہمودا چیز روان۔ نو چمودا چی پدا جہلا فیصلہ کائیں۔ سمجھتے نا؟ نو لہذا تو ای شپا شریں چیز برزا را دے۔ انشاءاللہ اللہ کرا دعا بکاں، انچی تقدیر ہستا، آ معلقہ آتی دعا چی ختم کنگ با۔ اللہ کرا دعا بکاں شپا، اللہ منا عافیت بدے، منا رزق بدے، منا اللہ باز چیز ہستا، آ تئی کینسل ہم کنگ بنت۔ چیا کہ تقدیر دو قسم، نو موقع من اجازت نہ دیاں گپ جنگے۔ تقدیر مبرم بو، آرا ہچی ہچ کت نہ کن۔ آ اٹلیں، لیکن تقدیر کنے معلق بو۔ آ گڑا تئی صدقہ یا خیرات یا دعا یا گروگ یا کجام بھی عملے چے آ اللہ پاک آرا کینسل کن۔ تو ای شپا وتی اللہ کرا مردم توجہ بداں۔ او فرمائت اللہ رسولا، فاحب ان يرفع عملي وانا صائم، منی خواہش ہمشی کہ ما روچگ بہ بی شعبانا، تاکہ منی ای ماہ توکا عمل خوب بڑھ چڑھ کر اللہ کرا برو۔ بی بی عائشہ فرمانی، جنین آدمی معذوریانی وجہ چی من ہر وقت کہ روچگ پر بوتا، من وتی روچگانا پدا شعبانا داشتگ۔ چیا واجہ بھی روچگ بوتا، او من بھی وتی روچگانا شعبانا داشتا۔ بلے مروچی باندا مئے جنین آدم یقین بکن، رمضان ہرچی کہ آنی روچگ دارگ نبا، معذوری وجہ چی آ شتا، آ روچگانی پدا نام نیست۔ اے انچیں وامے کہ گوشی بالکل دیگ ءِ ارادہ ہی بھی نیست۔ تو اے بلائیں ظلمے، بایدیں کہ نوکیں رمضان کے کوہنیں رمضان ءِ وام ادا کن۔ ہر کسارا کوہنیں رمضان ءِ قضا پر، آ ای ماہ ءِ توکا وتی قضا ہم بدنت۔ بایدیں لسٹ ہر کسی کرا بہ بی۔ مردین آدم نوشن او ماشاءاللہ 30 روچ روچگ مان معذوری نی، سمجھتے نا، الا ہما کہ روچگ و نداری۔ جنین آدم کہ لوٹی ما روچگ بی، بلے معذوری شکار بی، اما وتی لسٹ ایر بکنا۔ وتی روچگ دارگ آنی سرا فرض انت۔ نماز آنا معاف ایں روچانی، اللہ نیمگا چی آنی واسطہ ایک انعام ایں۔ نماز معاف انت، لیکن روچگ معاف نہیں، روچگ قضا دارگ۔ لہذا ای چیزے بھی جنین آدم خصوصی خیالداری بکن۔ اور آخری یک مجرب عملی، بہترین عملی، اگر کسی انشاءاللہ ای مجرب عمل سر عمل بکن، ای بزرگان دینا ای عمل سر تجربہ کتا۔ من نوشوں حدیثی نبی نیمگا منسوب ہے کہ یکی اعتراض کت بکن، یک مجرب عملی، تجربہ شدہ عملی، تجربہ شدہ عمل توکا کس انکار کت نہ، یکی دل نہ منی، ہم کنتی۔ خدا قسم، ای عمل تجربہ ہر کسا کتا، آئی بہترین رزلٹ کشی دیستا۔ صرف اور صرف یہ عمل چیئے واسطہ ہے؟ تئی غربت ختم کنگ، تئی غریبی خلاص بی۔ انشاءاللہ اگر تو یہ عمل کت، دیمے سالا تو وت انشاءاللہ اقرار کنے، گوشے کہ الحمدللہ منی روزی توکا وافر مقدار اضافہ بوتا۔ یک یقینی گوما کاری در کنگی، یقینی گوما بکنی، یلئی مدے۔ بلے آ عمل چیئے؟ 14 شعبان، مروچی ہما یعنی قسمت گپے کہ 14 شعبان جمعہ کپ، لیکن 14 شعبان کجام بھی روچے کپ تو کپ۔ لہذا یہ عمل زندگی بھر وتی کرا محفوظ کن بداری۔ 14 شعبان کدی بھی بو، ظہر نمازا چہ پد بہتر ہمیش کہ غسل بکن، شریں گد گورا کن۔ اور ای عمل مطلب اشی کہ بکن 11 رندا شروعات اول درود شریف، 11 رندا آخر درود شریف۔ اشی چی بات ترا چی کنگی؟ 21 رندانا انا انزلناہ فی لیلۃ القدر پوری سورت وانگی۔ میں توکا مسئلہ اشی باز مردم ہمیں سورت نہ زان، تو بہرحال ای بلائیں المیہ ای میں مسلمان بایدیں کم از کم آخری عم ہر یک چر یاد بی، پوری جز یاد بی۔ لیکن اگر کسی نہ زانتے بسکی، آ کہ زانتا آ عمل شروع بکنا، یعنی مرچی ظہر بعد شروع، مرچی 14 شعبان، دیمے سال بلکہ دگہ روچے 14 شعبان کپ۔ لہذا 21 رندانا سورۃ القدر وانگی۔ ایشی چی بعد 101 رندانا ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ انچو حساب بدار و 101 رندانا ہمیشی بوان۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ ایشی چی بعد 100 رندانا یا واسع، یا واسع۔ بس 100 کہ پورا بو، وتی آخری 11 درود شریف ہم بوان، بس تی عمل مکمل بو۔ لیکن یاد بدار، ای پدا روزانہ یک بری وانگی۔ ای نہیں کہ تو مرچی وت کار خلاص، چون نہیں۔ پدا بلے ترا ٹیم بے ضرورت نہیں، صبح کنے، بیگا کنے، شپا کنے، مغربا کنے، عشاء کنے، کجام بھی ٹیم بھی، اب بس ترا روزانہ، ہاں، چونکہ روزانہ من تو وتی ورگا ورا ما بیال نبا، ہزار دیکار ما بیال نبا، ای بھی عمل بیال کنگی نہیں، تی ذمہ بھی کہ میں عمل کنگی۔ تو دیمے سالا انشاءاللہ ای گپا نہ جنے، انشاءاللہ کہ منارا ہما مرد ماما نہیں کنڈی مرد یعنی پیش گزشتہ سال ماما وڑ بوتے موڑو، انشاءاللہ تو ای گپا نہ جنے۔ یقین سرکارا بکن، یک مجرب، مجرب ہما چیزا را گوشن کہ بازی نے تجربہ کتا و نو ترا داتا۔ یہ وڑی چیزاں ہر کچ بدیم نہ داں، برحال کہ یک چیزی کہ ترا کہ پہ آسانی رسی آئی قدرہ بکن۔ دعا بکنیت کہ اللہ پاک مارا شمارا ای مروچی شپا ہما استحباب حد تک گوازینگ توفیق بداں، اور نہ کہ ای شپا من تو مطلب شی رش کش بکنا، او صلاۃ و تسبیح جماعت بوگائیں، جنین آدم رواں کجا پلان، پلان مطلب شی کہ لوگا، پلان مطلب شی کہ ملا یستی آودا جماعت دا من روگو عمودا، ملا پلا، پلانی پلا، قطعاً ای جائز نہیں۔ اور تنہا تنہا ہر کا عبادت بکن۔ کسی ار مرچی شپ بلے وتی عشاء و فجر نماز خصوصی خیال، اور باندا کسی روچگ بھی استحبابی روچگی، مستحبی، مستحب مطلب اشیں کہ اگر تو کت تر ثواب رسی، نہ کت تر کوئی گناہ نہیں۔ اشر فرض و واجب درجہ تک مردم مبا۔ برحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا صحیح معنی عمل کرے توفیق نصیب بفرمائے۔